وش اتک کنیں شما گلیں چاروکاں۔ بریک ءَ چہ پد، بریک ءَ چہ پیسرا انچو ما وتی سرحال شمے گونا گوشت کہ مرچیگی مئے سرحال چی انت، بلے سرحال ءَ چہ پیسرا، انچو کہ مارا یک کالرے ءَ مارا یک جستے کو، تو مئے گونا مرچی مہمان مئے گونا ہمراہداری کنگے عالم دین واجہ سلیم اللہ بلیدی صاحب، واجہ معلم جامعہ عثمانیہ۔ واجہ چطور ئے شما، وش ئے؟ طبیعت جوڑ ئے؟ کرم احسان ئے، شکر۔ واجہ مئے کرا یک جستے اتکگا کہ یک کالرے مارا جست کو کہ مسیت ءِ تہا دنیاوی گپ جائز ئے ولا لا؟ حدیث ہستے، نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائنی کہ یک مردمے مسجد توکا دنیائی گپ بجاں، آئی نیکی، گوستگیں نیکی انچو سوچاں کہ اشکیں دارا را آس بلگی۔ اللہ انچو اکبر۔ جلدی ختم بن نیکی آئی، اشکیں دار انچو کہ جلدی آس آئی را ختم کا، انسان نیکیاں دنیاوی گپ مسجد توکا جنگا انچو ختم باں۔ لہذا مسجد دنیاوی گپ جنگ جائز نہیں اور آ بالکل ناجائز ہیں۔ بالکل۔ منی کلا امید کناں کہ مئے کالر ءَ جواب پہ شری ءَ رست۔ انچو کہ واجہ مرچی مئے سرحال حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ بابت ءَ ما گپ جنگ ءَ ایں۔ تو منی اولی سوال کہ واجہ اسلام ءَ چہ آیگا چہ پد ما لوٹاں کہ واجہ خدمات ءَ شما شانہ بیان بکنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مسلمانانی سہمی خلیفہ ہیں اور تقریباً پنچ نبوی ءَ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ دعوت ءَ چی اسلام قبول کاں۔ ہاں۔ اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قریش ءِ بنو عفان ءِ قبیلہ چی تعلق داری اور تقریباً عبد مناف ءَ چی نبی علیہ الصلوۃ والسلام گوں سلسلہ نسب یک جاگہ بی۔ بلے انگہ یک قریبیں رشتہ ءِ واجہ گوں ہستیں کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ بلک یعنی نانی نبی علیہ الصلوۃ والسلام ءِ ترو ہیں، و نبی علیہ السلام ءِ مات پت ءِ گہار ہیں۔ اور چائی علاوہ نبی علیہ الصلوۃ والسلام ءَ وتی دو جنین زہگ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یکی بعد دیگر نکاح داتا۔ ہمیں واسطہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ لقب ذی النورین رضی اللہ تعالی عنہ۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 5 ہجری ءَ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ دعوت اسلام قبول کاں۔ اسلام قبول کنگا بعد آئی ءِ ناکوئی ہستیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ، حکم ابن العاص، آ غیر مسلمے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءَ را گوں زمزیلاں بندی اور روچ ءِ سرا اوشتارینیت اور سزا دیگ لگی تو اسلام ءَ دوبارہ یلہ بدے، وتی آبا و اجدادی مذہب ءَ بیا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ ہمت و بہادری کہ قسم وارت اور گوشی کہ چچا جان، تو اگاں منا ہمے زنجیرانی گوما من دنیا ءَ یلہ بدیں بریں، لیکن دوبارہ اسلام ءَ یلہ دات نہ کئیں۔ من نبی علیہ الصلوۃ والسلام ءِ دامنگیری ءَ بری گتا، گڑا آ منی گوما دوبارہ یلہ کنگ نہ بی۔ تو آ اسلام ءَ قبول کاں اور اسلام ءِ توکا آئی ءِ بلاہیں خدماتاں۔ وقتے کہ قریش مکہ ءَ مسلمانانی سرا سختی کو، تنگی کو، آہانی سرا باز تکلیفش کو، تو نبی علیہ الصلوۃ والسلام ءِ جنک حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا حضرت عثمان ذی النورین ءِ اے ٹیمبا لوگا ایں۔ تو مسلمانانی یک جماعتے، گروہے ءَ را نبی علیہ الصلوۃ والسلام اجازت داں کہ شما حبشہ ءِ نیمگا ہجرت بکنے بروئے۔ تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گوں وتی لوگیا ہوں اے ہجرت ءَ گون انگوں اور حبشہ ءِ مسلمانانی گوما رواں۔ اودا الحمدللہ حبشہ ءِ توکا سر باں۔ شاہ حبشہ ہمے صحابہ کرامانی دعوت ءَ چی بادشاہ مسلمان بی اور آ اسلام قبول کاں اور اسلام ءِ حالت ءَ چی نجاشی شاہ حبشہ دنیا ءَ یلہ دنت روتیں، لیکن ہمے صحابہ کرام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ اور اے بلا بلائیں جلیل القدر وقتی کہ شتگاں، آہاں دعوت دا، گڑا آہانی دعوت ءَ چی حبشہ ءِ بادشاہ مسلمان بی اور نبی علیہ الصلوۃ والسلام ءِ کلمہ وانی۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ اسلام آرگا چی رند، اسلام آرا اللہ رب العالمین ءَ گویا کہ یک بہترین مددگارے اور یک بلائیں قوتے عطا فرمائیں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہجرت ءَ چی بعد، شام ءِ ہجرت ءَ چی بعد مدینہ منورہ ہجرت ءَ ہوں گون انگوں اور ہجرت کن روتیں۔ اودا ترا معلوم ایں کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ مالی تعاون ءَ اسلام ءَ را باز فائدہ دات۔ مسجد نبوی ءِ توسیع ءِ بنیاد ءِ گپا بجنے یا کہ بیر عثمان کہ یہودی ءِ قبضہ ات، یہودی آرا گوشت کہ ما مسلمانان کہ وقتی شت قیمت ءِ سرا آپی بھی داتاں اور چار شگانی بھی جتاں۔ نبی علیہ الصلوۃ والسلام ءَ را کہ شکایت جا، نبی علیہ السلام فرمائنت کہ کئے اے باغا، اے چاہ بہا زوری کہ آئی بدلہ اللہ رب العالمین آئی را جنت عطا فرمائیں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ روتیں اور یہودی گوما گپ جن، یہودی ءَ چاہ دیگا تیار نہ بی۔ البتہ نیم قیمتا یا نیم چاہ آئی ءَ را دیگ لوٹی کہ یک روچی مسلمان آپ پر بکنن، یعنی تئی انت چاہ، اور یک روچی اے چاہ تے آپ مئے یہودیانی، ما مرضی بہا کنن نہ کنن۔ تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اعلان کو، مرچی کے بعد کجام بھی مسلمان ءَ را کہ آپ پر کنگ لوٹی، گڑا فلان روچا بیائے آپ پر بکنے کہ اے روچ منی ہے، فری مسلمانانی واسطہ۔ تو نبی علیہ الصلوۃ والسلام ءَ را وقتی کہ خبر دا، نبی علیہ السلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جنت خوشخبری سنائینت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ چیزی وقت بعد یہودی چاری کہ مسلمان ودرو پیسریگیں روچ آپ پر کناں، آ روچ کہ منی آپ بہا کنگے باری ہیں، کس مسلمان نزدیک نہ تھیں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مطالبہ کن، آ یہودی ءَ چائے باقی قیمت، باقی نیما ہوں قیمت گوں بہا کن۔ گپ و تران ادا المی ءَ کنٹینیو باں۔ بلے مریں تی بانک گوارے نمگا چاریں، بانک مچی گوار چی گرات کیا سرحال سرا پدا کیا۔ جی گوار۔ جی، جی، سلام، مرچی گرادگیں چکن شاشلک اور فرائیڈ رائس۔ اے چائنیز ڈش اے۔ شریں۔ اور ایشی واسطہ ما وتی گلی چاروکاں گوشگ لوٹاں کہ چکن شاشلک ءِ واسطہ مارا را چکن ما میرینیٹ کتگاں، ایشی توکا ما مان کتگاں چپتگین سنڈ، چپتگین سنڈ و تم، شریں، سیاہیں مرچ اور پیپریکا پاؤڈر، اور ایشی توکا ما مان کتگاں سرکہ، سویا سوس، اور ایشانا شری سرا ما میرینیٹ کتگا، ایر کتگا۔ ایشی علاوہ پد نی ما ایشانا گرادی۔ ایشی علاوہ ایشانی گرادگے رند بزاں کہ کمو ما چکنانا گرادی، آئی گما ما آئی توکا مان کنی ما ای چماٹا، شملہ مرچ اور پیماز۔ ایشی واسطہ چکن شاشلک ءِ واسطہ مارا لوٹی کیچپ، اور مارا لوٹی چماٹا ءِ پیسٹ، شریں، اور یہ کوٹیلا مرچ، اور یہ جو استی انی ریسپی نا پیش دارگی، کارن فلور مارا لوٹی، اور ظاہری بری تیل بغیر تو کار نبی۔ ما فرائیڈ رائس ءِ نیمگا رویتی، فرائیڈ رائس ءِ واسطہ منا پہل بکنے، مرچی ما باز فمبل بہ گیا۔ مارا لوٹی مسالہ انت توکا، منی خیالا کیمرہ جب سوئچ بی من شمارا گوشاں۔ جی، فرائیڈ رائس ءِ واسطہ مارا لوٹی ہما مسالہ، نمک، یہ کالی مرچ اور چکن پاؤڈر، سرکہ، منی خیالا ما پیش بداریں بدے آرام آرام سرا سرکہ پیش دارگی، اے ہاٹ سوس اور سویا سوس۔ اور ایشی واسطہ بزاں کہ فرائیڈ رائس ءِ واسطہ مارا لوٹی لاڑ داتگین یہ بٹ دان، یہ بالکل لاڑ داتگا ما۔ اور ایشی علاوہ مارا لوٹی گوبھی چوش برتگین، بالکل پتلا پتلا۔ شریں، ایشی علاوہ مارا لوٹی چکن، چکن ءِ کسانی کسانی پیس مارا لوٹی فرائیڈ رائس ءِ واسطہ۔ صحیح ہے؟ اور آئی چہ ابید مارا لوٹی تاکی پیماز۔ شریں، اے شملہ مرچ بالکل پتلا پتلا ما برتگاں اور گجر، اے فرائیڈ رائس ءِ واسطہ المی آ۔ ایشی علاوہ مارا ایگ لوٹی، ایگ ہم ہما ٹیمبا ما گلی چاروکا شمارا کمو ریسپی ءَ گوشاں کہ، سوری، ما کمو ریسپی ءَ گوشاں کہ ما روی پہلا چکن شاشلک ءِ نیمگا، ایشی چہ پیش ما ایشی توکا تیل مان کنیں، پدا ما ایشی توکا چکنا مان کنیں۔ آئی رند کہ اے سجے مسالہ کہ ما برتگاں، ایشاں پیش دار کمو، ایشاں پیش داریں۔ اے سجے مسالہ، شملہ مرچ، پیماز اور چماٹا، اے برتگاں، ایشانی ما چکنانا شری سرا گرادیں، شری آئی رند ایشانا الگ کنیں اور آئی رند دیمے پیسٹا بنائینیں۔ اور فرائیڈ رائس ءِ واسطہ بھی ہنچو کنیں ما کہ پیسرا ما، چلو پہلے ما شاشلک ءَ بنائینیں، پدا فرائیڈ رائس ءِ نیمگا کائیں، نی سلام ءِ نیمگا روی۔ جی، سلام۔ جی، ما انچو کہ مرچی ما گپ کنگے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ بابت ءَ واجہ ہمارا پہ شری ءَ گوشگے کہ واجہ ءِ کرد ءِ باریا، واجہ ءِ خدماتانی باریا اسلام ءِ تہا۔ واجہ ادا یک جستے کہ واجہ ءِ نام غنی چون کپت؟ واجہ غنی عثمان کدی غنی گوشگ رضی اللہ تعالی عنہ سخاوت بے بہا واجہ ءِ۔ سبحان اللہ۔ اور بہترین سخاوت انچو کہ شمارا پیسرا گو، وقتی کہ واجہ مدینہ منورہ کہتے مسجد نبوی ءِ تعمیر ءِ ضرورت پڑی، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بے بہا وتی مال خرچ کن۔ اور غزوہ تبوک ءَ تقریباً 3000 لشکر نبی علیہ السلام ءَ تیار کتا جنگ ءِ واسطہ روگا ہیں۔ تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 3000 لشکر ءِ یک سیکے حصہ تمامیں مالاں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وتی ذمہ زوری اور آ خرچاں پورا گوں اشتر، گوں تلوار، گوں ساز و سامان، تمامیں چیزاں حضرت عثمان نبی علیہ الصلوۃ والسلام ءِ کرا کہ حوالہ کن، واجہ اے مال تیار، اگر مزید لوٹی من عثمان رضی اللہ تعالی عنہ دیگہ واسطہ تیار۔ سبحان اللہ۔ یعنی وتی آئی وتی تمامیں کمائی، وتی تمامیں زندگی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ وقف کتا بوتا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءَ ہر وڑیں مسلمانان کہ مشکل بی، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مالی اعتبار ءَ دیما کیت۔ یک چکر نبی علیہ الصلوۃ والسلام ءِ کرا یک لوٹوکے کیت، پنڈوکے کیت، کمکے لوٹی۔ نبی علیہ السلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ کرا رائے داں کہ تو فلان لوگا برو، ترا اودا مال رسی۔ آ روتیں اودا تکیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گوں وتی لوگی ءَ گوما ہمے جست پرس کنگا ایں، تو بتی ءَ را تیل باز مان کنے، ادا باز خرچ کنے، اودا باز خرچ کنے۔ اللہ اکبر۔ اے لوٹوک پدا واپس کیت ایں واجہ کرا، واجہ آ وتی لوگی ءِ گوما دعوی کنگا ایں، جنگ کنگا ایں، منا چے داں؟ نبی علیہ السلام پدا راہ داں۔ دو براں سیمی بارا کہ وقت روتیں، دروازہ کہ ٹکی، گڑا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پورا یک پیلکی اشرفیانی کہ ہمے پنڈوک ءِ حوالہ کن، ایشی اللہ اکبر۔ تو حضرت عثمان روگا لگی، آ پشتا چہ آواز داں کہ واجہ تو کموکی منی سوال جواب بدے، کموکی من تشویش پریشان بوتوں۔ تو معمولی تیل ءِ متعلقہ وتی لوگ بانک ءِ گوما مڑگا اتے، اور وقتی کہ من لوٹت تو چمانا مچ کو تو پورے تیلی اشرفی منی حوالہ کنگا۔ فرمائتے، آ منی ذات معاملہ، قیامت روچا اللہ تعالی منا جست کا، اور یہ اللہ معاملہ ہے، اللہ معاملہ مردم چماں مچ بکن تو بدا۔ اللہ اکبر، سبحان تو یعنی اللہ، سخاوت سبحان اللہ۔ واجہ بے شمار بوتا۔ حضرت عثمان غنی سخی مردم آ گوشاں۔ بے تحاشا اللہ تبارک و تعالی سخاوت حضرت عثمان ءَ را داتا۔ حیا ءِ اعتبار ءَ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یک مثالی، یک شخصیتے، اور اسلام ءِ ایمان ءِ اعتبار ءَ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یک بلائیں شخصیتے، اور نبی علیہ الصلوۃ والسلام ءِ گوما وفاداری ءَ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، قیامت ءَ ہر نبی ءَ را یک رفیقی بی جنت ءَ، اور منی رفیق حضرت عثمان رضی اللہ تعالی عنہ۔ سبحان اللہ۔ اور نبی علیہ السلام ءَ را انچو گوں حضرت عثمان ءَ گوں محبت بوتا کہ واجہ یک دخترے جنین زہگے واجہ حضرت رقیہ ءِ لوگا داں، اور جنگ بدر ءِ واقعہ کہ صحابہ کرام جنگ بدر ءَ حضرت عثمان بی بی ءِ بیماری ءِ وجہ چہ جنگ بدر ءَ شرکت کو نہ کن، واجہ ءَ را نندارینی کہ تو بنند آئی ءِ تیمارداری ءَ بکن۔ واپس کہ کاں جنگ بدر ءَ چہ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا وفات کتا۔ تو نبی علیہ الصلوۃ والسلام وتی دومی جنک حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا حضرت عثمان ءِ نکاح داں۔ اور حضرت کلثوم رضی اللہ تعالی عنہا وفات ءَ چہ بعد نبی علیہ السلام فرمائنی، اگر منا دگہ جنکی بوتیں ہوں، من حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سبحان اللہ، سبحان تو اللہ۔ نی باز نبی علیہ الصلوۃ والسلام را محبت گناہی بوتا اور واجہ ذوالنورین نام بھی ہمدا چہ کپتگ؟ ذوالنورین لقب ہوں حضرت عثمان را چہ واجہ دوئیں جنکانی وجہ چہ ملت۔ ذوالنورین یعنی واجہ دو نور، سبحان اللہ۔ دو لخت جگر واجہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نکاح بوتا۔ گڑا ہمے واسطہ عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ اور ذوالنورین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ لقب ہیں۔ حیا بابت ہم واجہ باز مشہور ہے کہ باز زیادہ حیادار بوتا۔ ہمے نبی علیہ الصلوۃ والسلام واقعہ است شمے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائنی کہ حضرت عثمان ءَ چی کہ وقتی کہ فرشتہ حیا کنا، من محمد صلی اللہ علیہ وسلم اللہ حیا اکبر۔ بکنا۔ سبحان اللہ۔ واقعہ ای کہ نبی علیہ الصلوۃ والسلام یک چکری وتی لوگا نشتا، حضرت ابو صدیق رضی اللہ تعالی عنہ کہتے ہیں، واجہ وتی حالت نشتا، مردم نشتا تکیں یا کہ کجا حالت ہیں، واجہ پادے کمکے دراجیں ہڈ ظاہر بی، نشتاں چو۔ گڑا حضرت ابو صدیق کہتے ہیں اجازت لوٹی، واجہ ایر اجازت داں، حضرت عثمان، حضرت عمر رضی اللہ تعالی عنہ اجازت لوٹی، واجہ ایر اجازت داں۔ لیکن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وقتی کہ اجازت لوٹی، واجہ وتی گدانا پیسرا صحیح کن، اللہ وتی اکبر۔ لباس را برابر کن، چاہیے بعد حضرت عثمان را اجازت داں۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ جست کن، واجہ حضرت ابو صدیق بھی ات تو وتی حالت نشتگ ات، عمر فاروق بھی ات وتی حالت، دگہ بعض صحابہ کرام نشتگ وتی حالت نشتگ۔ لیکن حضرت عثمان باری تو کموکی وتی گدانا، پوشاکانا کموکی سٹ کتن نشتے۔ فرمائیتی حضرت عثمان ہما با حیا ہیں کہ فرشتہ چرائی حیا کنا۔ سبحان اللہ۔ انتہائی با حیا۔ سبحان اللہ۔ من محمد پرچہ چرائی حیا مکن۔ لہذا ما ہمیں واسطہ وتی گدانا صحیح کو کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ منی ای حالت بگندی، بلکہ شرم و حیا وجہ منی گما صحیح گپ جت مکن۔ اللہ۔ لہذا ما ہمیں واسطہ وتارا کموکی چو سنبھالیت کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پیدا کیں، ما یہ دیما ما وڑ پیش بیائیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہر صحابی یک مثالی ہے، لیکن ہر یک کیار اللہ تبارک و تعالی الگ یک شان داتا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ چا عشرہ مبشرہ صحابہ کرام انچی شامل ہیں کہ ہما صحابیاں کہ 10 صحابانا نبی علیہ الصلوۃ والسلام جنت خوشخبری داتا دنیا زندگی اور آہنچی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سہمی نمبر آئیں۔ سبحان اللہ۔ ابوبکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ۔ حضرت عثمان جنت گواہی نبی علیہ السلام دنیا دیا گیا۔ سبحان اللہ۔ اور دومی خاصیت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہے، وقتی کہ نبی علیہ الصلوۃ والسلام ارادہ کتگت کہ ما عمرہ واسطہ بریں، مکہ مکرمہ عمرہ ادا بکیں، گڑا تقریباً حدیبیہ مقام رستن، قریش مکہ آنی راہ را داشت اور آہاں نیشتی عمرہ واسطہ روگا نبی علیہ السلام اور صحابہ کرام۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حضرت عثمان وتی نمائندہ کو مکہ را دا، تو برو ما آنی گما گپ بجنگوں اور آہاں صلاح مشورہ بکنگوں کہ ما نہ دعوی واسطہ اتکگاں، نہ جنگ واسطہ اتکگاں۔ ما صرف یک عبادتی بیت اللہ زیارت کناں، وتی عمرہ ادا کناں رواں۔ وقتی کہ اود شتاں، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آں قید کو اور ادا نبی علیہ السلام کرا پیغام رسید کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید کنگ بوتا۔ اللہ۔ تو نبی علیہ الصلوۃ والسلام گما اے ٹیما 1400 صحابہ کرام گونے گوں، 1400۔ اور نبی علیہ السلام درستیں صحابانا موت بیعت کی کہ تمام صحاباں چہ موت بیدگی کہ ما حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بدلہ ضرور گراں۔ اور واجہ وتی یک دستے پھیلائینی، فرمائینی کہ اے عثمان دستیں اور اے من محمد دستیں، باقی بیائی دست سر بیعت بکنیں۔ اور بیعت کنان باں صحابہ کرام، 14 صحابہ کرام زندگی بیعت زوری حضرت عثمان رضی اللہ تعالی عنہ خون گرگ واسطہ۔ وقتی کہ کافران معلوم بی کہ انہیں سختیاں ہم بیعت زرتا اور سخت اقدام کنگا ہاں، آں فوراً حضرت عثمان رضی اللہ تعالی عنہ رہا کو اور اتکاں اور صلاح مشورہ واسطہ کہ ما صلاح مشورہ کناں۔ بہرحال اتفاقاً آ سال عمرہ نہ بو، دومی سال عمرۃ القضاء ادا کنگ بو۔ لیکن نبی علیہ السلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ خون بہائے گرگ واسطہ 1400 صحابہ کرامانی جان بیعت زو۔ بلاہیں یک گپے۔ اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہما شخصیت ہیں کہ وقتی کہ نبی علیہ الصلوۃ والسلام کجان جاگہ کہ نبی علیہ الصلوۃ والسلام آرا کجان محبتی، کجان ادائے گوں حضرت عثمان بوتا، آ بے بہا اور بے حساب ہیں۔ تو ہمیں واسطہ سخاوت وتی جاگہ، حیا وتی جاگہ، ایمانداری وتی جاگہ، مجاہدہ وتی جاگہ، یہ تمام معاملات حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پشت نہ بوتا بلکہ دیما بوتا۔ سبحان اللہ۔ جی گلیں چاروکاں، شما انچو کہ اشکنگا کہ مرچی ما حضرت عثمان غنی، بخشی، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بابت گپیں کہ واجہ شان ہم ہمکا بیان بکنے کم میں۔ مارا گوار مالکا نیمگا کہ مالکا کجا رستگ بارے؟ جی سلام، من ادا گلیں چاروکاں گوشگ لوٹاں کہ ما فرائیڈ رائس ءِ واسطہ انچو کہ پیسرا ایکارا کمو پچنتی، پدا ٹکر ٹکر کننتی، پرچا کہ لاسٹ ءَ رائسانی توکا مان بی۔ ما ایکارا پچگایاں، ایشی رند ما وتی دیمے ریسیپی ءَ کناں، بزاں کہ ما تیل مان کناں، وتی چکنا مان کناں، چکنا کمو سور کناں، پدا آئین توکا اے سبزی مسالہ جو من شمارا گوشتگ اتاں، ایشاں مان کناں، ایشی رند ما آئین توکا گوبھی وغیرہ مان کناں، ایشانا پچاں۔ انچو کہ ما مرچی مارا گوشگ بیگی کہ مئے کالرے ہمراہ داری کنگے، جی جانزیب پنجگور انچے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ وتی سجی انچے پیش وتی ٹی وی توارا بند کن۔ جی واجہ ٹی وی توارا بند کنے تو مارا گوش داشت کنے ما شمارا۔ کال کٹ بی تو، انچو کہ ما حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ بارو ءَ گپ ءَ اتیں، ما واجہ جست کنگ لوٹاں کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ پہلا ہجرت ءِ بابت ءَ، و آ ہجرت چون اور چے پیم بیتا اور چے انچیں واقعات پیش اتکاں کہ آئی ءَ را ہجرت کنگ کپتا، آئی ءِ بابت ءَ چیزے بگو۔ حضرت نبی علیہ الصلوۃ والسلام ءِ نبوت ءِ ملگا چہ تقریباً پنچمی سال ءَ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مسلمان بی۔ اور مسلمان بوگا چندے وقت بعد نبی علیہ الصلوۃ والسلام وتی جنک حضرت رقیہ ءِ نکاح گوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کنت اور آہانی زندگی ءَ جوڑی نی۔ جی۔ چاہیے بعد مسلمانانی مکہ ءِ حالات کافرانی چونکہ اے ٹیم ءَ دستا بوتگاں، ابو جہل اور آہانی حکمرانی بوتا، گڑا آہاں سک مسلمانانی گوما ظلم کتا، بے انتہا۔ جنیں آدم، مردیں آدم، حتیٰ کہ واقعہ معروف مشہور ہیں کہ حضرت سمیہ اور حضرت عمار، حضرت یاسر، حضرت عمار پت و مات، آ دوئیناں ظالماں شہید کتاں اور بے دردی گوما شہید کتاں۔ ہر یک مسلمانے کہ کمزور ترینے، آ کمزوریں مسلمانے جینا اشاں حرام کتگا۔ تو بازیں مسلمان انچیں ہستاں کہ تنگ اتکگ اتاں، گڑا آہاں نبی علیہ الصلوۃ والسلام کرا اجازت زو، نبی علیہ السلام اجازت داتاں کہ شما حبشہ نیمگا ہجرت بکنے بروئے۔ وقتی کہ تقریباً ہفت مردیں آدم گوں جنیں آدماں، آئی ءَ چہ حضرت نبی علیہ السلام ءِ جنک بھی گونیں گوں، حضرت ام حبیبہ، حضرت ابو سفیان ءِ جنکیں، نبی علیہ السلام ءِ نکاح نہ، ساری ءَ پیسر دگہ مردے ءِ نکاح بوتا۔ آئی مرد حبشہ روتیں، ہمودا پدا وفات بھی، چاہیے بعد نبی علیہ الصلوۃ والسلام ءِ نکاح کیتیں۔ حضرت ام حبیبہ بھی گونیں گوں، حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ، حضرت علی ءِ براتیں، آ بھی گونیں گوں۔ اے درہیں رواں حبشہ ءِ نیمگا وقت کہ رواں، اے حبشہ ءِ سرزمین ءَ کہ سر باں، قریش مکہ وتی قاصد ابو سفیان ءِ ذریعہ کہ ابو سفیان اے ٹیم ءَ مسلمان نہ بوتا، آ را دیاں اور ہمود رواں اشانی بارہ منافقت کناں کہ حبشہ ءِ بادشاہ را ما اشانی خلافا استعمال بکناں، غلط غلطیں خبر بسنائیناں۔ حضرت نجاشی شاہ حبشہ سمجھداریں مردمے آ، وتی مذہب ءِ مطابق ءَ یک بلائیں زانتکاریں و علم والیں مردمے آ، لہذا آئی گو بغیر تحقیق ءَ فائدہ نے۔ ہما مسلمانانا کہ آئی جاگہ داتا وتی ملک ءِ توکا، مسلمانانا بھی مجلس ءَ لوٹینتی، تواری کتا اور مسلمانانا گوشتی کہ شمئے دعوت چی ایں؟ آنگو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ظہور بوتا آخری، اور آ مارا ہمے گوشی کہ قتل و غارتگری مکنئے، ناجائز مکنئے، نماز بوانئے، اللہ تعالی ءِ حکم ءَ منئے، بتانی سجدہ مکنئے، بازیں نیکی نیمگا مارا دعوت دیگا ایں۔ لہذا ما ہمائی حکمانا زرتا۔ فرمائنتے کہ آ نبی ءِ سرا چی نازل بی؟ تو حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ وتی خوش لہانا، وتی وشیں آواز ءِ گوما سورہ مریم ءِ تلاوت کن۔ وقتی کہ سورہ مریم ءِ تلاوت کن، نجاشی شاہ حبشہ ءِ چم ارسا پر باں و گریوگا لگی۔ اور نجاشی شاہ حبشہ گوشی، اے ہما دعوت انت کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را دیگ بوتا۔ اور آئی توکا حضرت عیسیٰ علیہ السلام ءِ تذکرہ ایں اور آئی تعلیماتاں۔ تو نجاشی بادشاہ ہوں آئی دعوت ءَ چی مسلمان بی۔ بلے اولی ایشانی ہجرت کنگ ءِ سبب کافرانی مکہ مکرمہ مسلمانانی تنگ کنگ ءِ وجہ ءَ چی کہ آ تنگ اتکاں، نبی علیہ السلام ءَ اجازت زو اور حبشہ ءِ نیمگا ہجرت کت شتاں۔ جی ہو۔ کنگی آدم دشتی، بحرین چی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ دزبندی وتی ٹی وی توارا بند بکن۔ وعلیکم السلام۔ الحمدللہ، تو وتی ٹی وی توارا بند کنے تو مارا گوش داشت کنے ما شمارا۔ بچا من وتی آواز کئے گی۔ ما بند کتا ٹی وی توار ہلاس۔ چلو جی، چے گوشگ لوٹے مرچی مراگشا؟ ما مراگشا مرچی گوشگ لوٹاں، واجہار ما سلام دیاں، مڈی و ما وش نیوزا جو استے مبروکی دیاں، شہر رمضان ایارا مبارک ببا، پورا ٹی وی وش نیوزا جو استے ٹیما پورا۔ باز باز مراد بات ترا بھی۔ دومی نمبر اشے کہ اسلام توکا قبرانی، یعنی قبرانی زیارت کنگ جائز ہے یا جائز نہیں؟ جی واجہ، باز باز منتوار واجہ۔ ما سوالا دیما بریں واجہ۔ جی۔ واجہ جست کت کہ قبرانی زیارت شرارت نہ چون ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام حدیث ہیں کہ کنت نہیتکم عن زیارت القبور فزوروها۔ پیسرا من شمارا قبر زیارتا منع کتگا، لہذا نون دوبارہ قبرانی زیارت بکنے۔ قبر زیارت یک اندازے کہ مردم اودے روتیں، انسان آرا آخرت یاد کیتیں۔ ہمدا چہ منا واقعہ بھی یاد ات کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ متعلقہ، واجہ قبرستان کہ روتیں، قبراں گندی، واجہ انچو گری حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہ آئی ریش مبارک تر بں چار سنچی۔ و ساتیاں جست کو کہ واجہ تو موت تذکرہ بھی، جنت تذکرہ بھی، جہنم تذکرہ بھی تو انچو نگریوے، لیکن قبرا تو گندے تو شہ گریوے کیوں؟ فرمائنتی کہ قبر قیامت مرحلہ اولی مرحلہ ہیں، لہذا قبر متعلق من سک باز ترس کیتے، میں ہمیں واسطہ گریواں۔ لہذا قبرانی زیارت کنگ جائز ہیں، البتہ جنین آدمانی زیارت کنگ یا کہ قبرانی سرا روگ اور اودا شور شرابہ یا شرک کنگ یا قبرانی سجدہ کنگ یا قبرانی طواف کنگ، اے وڑی چیز منع ہیں۔ البتہ زیارت بکن بار بار تاکہ انسان آرا وتی موت یاد بیتیں اور انسان آرا بھی قبر یاد بیتیں کہ منا بھی یک ٹیمے قبر آگی ہیں۔ لہذا قبرانی زیارت کنگ جائز ہیں۔ ادا واجہ یک دگہ ہم جستے منی ذہن ات کہ میں کمو سرحالا چہ الگ ہے جست کہ ہمیں پرچا کہ کالرا سوال کت۔ تو قبرا انچو کہ میں دیستا کہ لہتے مردم پکا ہم بنینا، لہتے مردم کچا کنا، اشی باری ءَ چے حکم ہے؟ قبرانی زیادہ پکا کنگ ءِ ممانعت ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائن، قبرانا پکا مکنے۔ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام یک جھنڈے دا، فرمائنتی ہر قبری کہ پکا یا قبرا را بپروشے۔ قبرا را باید مردم ہاک ءِ گوما بنتا، بالکل نبی علیہ الصلوۃ والسلام روضہ مبارک انچشیں جنت البقیع قبرستان اگاں کسی شتا، ما وت چمانی گوما دیستگاں، حضرت عثمان قبر تنیگا ریک و ہاک ءِ گوما بالکل برابر ہے، نہ کوئی سیمنٹ، نہ کوئی پکا۔ اے دگہ ازواج مطہراتانی قبر بھی موجود ہیں، تمام صحابہ کرامانی قبر جو موجود ہیں۔ اور چاہیے چہ بڑھ کر حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ شہداء احد تمام قبر بالکل ہاک ہیں اور آنی سر کوئی عمارت، کوئی پکا، کوئی بلڈنگ، کوئی بنگلہ نیست ہیں۔ البتہ ای فضول خرچی شامل بھی، یک مردمے کہ وفات بوتا دنیا معاملات چہ ڈن ہے اور یہ قبرارا ماربل جناگ و بلڈنگ بنائنا گودا یک فضول خرچی شامل بھی، لہذا اے وڑی چیزا چہ مردم باید احتیاط بکن۔ قبرارا وتی اصلی حالت بلی اور ہمیں حالت اللہ تعالی دیما قیامت روچ پاد کیتے۔ اچھا واجہ، ایشی چہ ابید بازی کس انچو سوال جست کنگ لوٹاں، جنین آدمانی قبرا، قبرستانا روگے چے حدیث کوئی انچین چیز ہستے کہ بازی کس گوشاں کہ جنین آدم روگ نہ لوٹی، بازی کس گوشاں کہ جنین مطلب کوئی عیب نیستی، جنین آدم شت کن، تو اشی بابت چیزی گوشگ لوٹے؟ جی ہاں، نبی علیہ الصلوۃ والسلام زمانگ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا، وقتی کہ واجہ وفات بی گڑا واجہ قبر زیارت حضرت عائشہ روزانہ بنیادا، بلکہ ہم یکیں کمرہ ہیں کہ حضرت عائشہ رہائش کنگا ہیں، واجہ بھی ہمدا دفن کنگ بی، تو آئی درمیان پردہ ہی دیا۔ تو حضرت عائشہ صحبہ بیگاہ ہما پردہ لیٹینی تو واجہ سر درود سلام وانی۔ وقتی کہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وفات بی، واجہ قبر کشا حضرت ابو صدیق قبر بنائینگ بی، آودا ہوں حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ سلام دیگ روتیں۔ وقتی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ وفات بی، حضرت ابو صدیق قبر کشا حضرت عمر قبر بنائینگ بی۔ گڑا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا توکا نہ رو قبرے، چار دیواری ءِ ہما کمرہ ءِ توکا نہ رو، ڈن ڈن ءَ چہ سلام دیں کہ جست کن بی بی کہ تو پیسرا شتگ ئے، فرمائنتی پیسرا منی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام کنگا بوتا، پدا منی والد محترم آرام کنگا بوتا، نوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ منی واسطہ یک اجنبی ئے۔ لہذا حضرت عمر رضی اللہ تعالی عنہ واسطہ اجنبی، لہذا ما قبر زیارتا نہ رہیں۔ لہذا بازیں نبی علیہ السلام حدیث ہستن کہ جنی آدمانا منع کتا، پرچہ کہ جنی آدم یکی تو آئین دلے برداشت کم ایں، اود رواں بلکیں گریواگ زاری، کوئی شور شرابہ، کوئی انچیں حرکتے، اور دومی ایشیں قبرستان ءَ بازیں غیر محرم ہم مدفون آں، دگہ بازیں مردم کہتے ہیں۔ لہذا باید ہمیشیں جنین آدم کمکے پرہیز بکناں اور مردین آدم کہ رواں بہتریں۔ اور نبی علیہ السلام فرمائیت کہ ہر جمعہ روچا مردم باید وتی والدینانی قبر زیارت بروتیں، آہانی سرا قرآنی آیت بوانیت و اللہ تعالی کرا دعا بکن، روحا ببخشی اور اے دگہ بازیں درود و سلام بوانی ببخشی، کوئی حرج نیستیں۔ لہذا جنین آدم کمکے پرہیز بکناں۔ جی گلیں چاروکاں، شما اشکو کہ واجہ ما یک بحرین ءَ چہ مئے گون انچو ہمراہداری کنگ ءَ، یک واجہ سوال جست کو، واجہ جواب دات۔ تو اسکرین ءَ المی ءَ مئے نمبر پیدا کہ شمے کرا ہرچ وڑے جستے ہستے المی مارا بکنے۔ تو رئے ما نعتے نیمگا طیبی کرا چہ سلام، ادا یک بریکے خاطر بالکل، مارا بالکل۔ گوشگ بیگی زیرے کسانی بریکے، پدا شمے دیما ساڑی بے، مئے گوما بیتا۔